الخير عليكم. هنا معكم نوشكا. دونك راني نوض صباح بكري، دايوغ لي فولي تاعي مغلوقين. جو في بروندر مون كافي، جو في بريباري مون كافي معاكم. دونك فوالا نوض بكري باسكو على بالكم les jours de semaine on est obligé de se lever tôt parce que ولادنا يروحوا للمسجد etc. وانا j'aime bien prendre mon café الصباح وحدي هكايا في jour de semaine parce qu'on n'a pas le temps déjà de prendre le café tous ensemble. C'est pas possible كي يكونوا يقراو ونشربوا dans le calme un peu comme toutes les mamans je pense. Donc voilà نطيب قهوتي، حبيت نشارك معكم اليوم. وحضرت مع القهوة تاعي donc je prends des tartines au blé complet parce que c'est très bon pour l'estomac. الزبدة la confiture. وهنايا درت انا كي يبدا قريب الخريف ندير لي كور دو فيتامين سي pour que je sois en forme parce que voilà على بالكم ميم رانا قاعدين في الدار etc. انا personnellement ما نخدمش mais il faut tenir la cadence, le rythme تاعنا كل يوم تنوضي الصباح كي المرأة اللي تخدم voire plus parce que كاين certaines mamans نعرفهم elles sont très mal organisées كي قاعدين في الدار. Donc لازم لك la force، لازم لك un minimum de force pour gérer faire tourner son foyer. Donc voilà نعاود نولي القهوة تاعي. donc c'est bon là. فوالا مع الطابط هايلك قهوتي نحبها انا هكا بالعموس. دونك على بالكم لازم نكونوا اونفون بور اتاكي لا جورني pour faire des choses pour il y a toujours un truc à faire des trucs à faire ولازم لو كور يتبع المونطال باسكو دي فوا حنا نديرو حسابات في راسنا ندير وسي لو كور نو سوي با il faut pas le forcer ماشي مليح. faut تبعي لو ريتم تاعك. c'est pour ça dans la vie il faut s'organiser sur tous les plans. انا علاش ندير هذه في اسمو هاد لي كور باش ça me permet de lutter c'est-à-dire c'est pas une lutte mais باش لو كور تاعي ما يكونش épuisé. donc parce que كي على بالكم يلحق لو l'automne ou l'hiver c'est des journées elles sont courtes ظلمات بالخف et tout شويه le moral un peu enfin c'est pas qu'on n'a pas le moral mais كيما شويه باسكو بعد ولادنا يبداو في القرايه تجري من قرايتهم il faut les suivre il faut surtout مع هاد الوباء اللي رانا عايشين فيه il vaut mieux s'organiser sur tous les plans انا par exemple هاد الخطره j'ai été voir mon médecin تاني une cure de vitamine D. قال لي c'est très très bon, c'est très efficace pour le coronavirus. donc c'est une ampoule تقدروا ديروها parce que c'est vraiment efficace. l'efficacité تاعها c'est 3 mois. donc درتها هكذاك شويه ترونكيل حتى la fin de l'année شربتها ستادير. وعلى بالكم لا روتين تاع اللي عندها وحده دراري وقلبها حال تحب ولادها يخدموا مليح ويقراو مليح ويكونوا عندهم ان ريتم ريغولير سي با ايفيدون. دونك لازمنا نكونوا اون فورم لو فيزيك اي لو مونتال سا سو سوي كي تشوفي لو كور تاعك ما يتبعش il faut pas forcer parce que après تجيبيها. شاركتكم هاد الصباحيه تاعي علاش باش نقصروا على لا رونتري سكولير تاعكم نتوما في الجزائر. Il va y avoir une rentrée dans peut-être aller en gros un mois et demi ou la plus puisqu'ils ont reporté là mais peu importe. il faut que tu préparer راحتكم par rapport لولادكم par rapport l'hygiène تاع ولادكم. احنا par exemple انايا هنايا on a décidé d'acheter des masques en juin parce que شفنا الحاله ماشي مليحه. donc on a fait un stock de masques على جال l'école. donc كاين هنا ils ont fourni quelques masques mais c'est pas assez. donc on a acheté des masques pour anticiper parce que انايا عندي 3 enfants ولازم لهم minimum 2 masques par jour parce que le masque يتعمر بلي بوستيان ça sert à rien de garder. donc 2 masques par jour plus le gel hydroalcoolique plus les petits sacs en plastique parce نقول لهم كي تنحوا الماسك تحطوه في الساك en plastique وتلوحوه ماشي n'importe où. il faut vraiment une poubelle et tout. donc نتوما تاني ولادكم لازم
لازم تفهموهم يفو با كي يجات لهم ماسك ادروات يا احنا هنا ولا كاين certaines personnes elles jettent le masque c'est honteux. Déjà sans ça l'environnement الوسخ واحد يلو حكا حاشاكم في الزنقه ولا كامل كاين دي بوبيل دونك علموا ولادكم يلوحوا لي ماسك تاعهم في حاشاكم في لابوبيل ولا يديروا فيها ساك ان بلاستيك جوتابل. لو ساك هذوك لي ساك دو كونجيلاسيون اللي تباعوا ساك دو بازيكا وكي تجي للدار يلوحها ناس نقول لولادي بناتي لما لقيتيش وين تلوحي ديريه في الساك خليه في الساك en plastique في الكرطاب وكي تجي للدار لوحيه في لابوبال. Voilà, donc je vais vous faire une vidéo على les masques. Donc انايا je conseille toutes les mamans في الجزائر elle anticipe la rentrée scolaire par rapport aux masques, le gel hydroalcoolique. Il vaut mieux avoir un gel hydroalcoolique في الكرطاب tout le temps et puis vérifier tous les soirs. انا اسكو bon انا بناتي كبار فرانشمون وحدهم يديروا ملي عندها ولادها صغار ويستهزاو وكلش ال فيريفي هذوما يفو انتيسيبي يفو تبريباريهم على لافونس باش ما يفوتكش الوقت باسكو سا فا فيت سا فا تري فيت وكي تشوفوا حنايا باغ اكزومبل هنا ليبيديمي elle reprend ça reprend donc il faut qu'on s'adapte il faut qu'on ait les moyens pour s'adapter il suffit juste de s'organiser. Voilà, j'ai donc la prochaine fois ندير لكم une vidéo تاع لي جالي دونك لي بتي فلاكون كيفاش تعمري لهم كيفاش ما تعطيلهمش لي فلاكون لي كبار ولا با براتيك يسحلوا مع لي زافير تو هادو ما يفو فير تري اتونسيون سورتو اللي عندها ولادها صغار وشويه تيت اون لير ولي كبار راهم يعرفوا يجيروا وحدهم. دونك فوالا سيتي جوست باش نعاود ندير لكم اون فيديو نوتين على ما روتين الصباح. دونك لا جو برون مون كافي ترانكيل مون بوتي داج اي ومن بعد راح نبدا جو في ريفيي بناتي وحده بوحده كل ساعه ليكول ونتمنى لكم شكون استفدتوا. بون يا با غران شوز مي يا توجور حاجه نستفيدوا منها كلمه ان جيست. فوالا نو فورسي با سويفي لو ريتم تاع لو كور تاعكم وكونوا سورتو ميثوديك. كي تكوني ميثوديك ولا غير حاجه ما تغلبك suffit واحد يسورغانيز dans la vie parce que c'est ça on peut pas se dire c'est pas grave prochaine fois non هديت على بروشين فوا نو كي تقدري ما تقدريش خليها لا بروشين فوا بيان سور. il faut suivre le mental il doit suivre c'est-à-dire le corps تاعك لا ما قدرش المونتال تاعك يحب يفورسي امبوسيبل. هذه جربتها انا امبوسيبل كل حاجه بمحبه خاطر لو ريتم ça se suit c'est lié الراس واللو كور. Alors je vous dis bonne journée et à une autre vidéo Inch'Allah. Bon courage à vous, bon courage à moi parce que la journée elle va être longue, je vais attaquer plein de choses mais معليش مادام عندنا صحتنا ولا غير حاجه ما تخلع ولادنا en bonne santé وموالينا en bonne santé إن شاء الله ربي يرفد عنينا هذا الوباء. l'essentiel نتهناو من هاد لا بانديمي اللي لا توشي فا لو موند وكي يكون عندك صحتك ما تخافي من والو. Je vous dis bon courage et à très bientôt. Salam alaikum.